جنرال تادسة بريزيدنت جزياو محضار تقرأي زخبرك دكتور رداي برها كنتيبا ختمة مقالة زخبرك دكتور دبرسيان أبوهم برود بحوحات زخبركم قالت محازة ودبات زخبرك حزبي ختمة مقالة زخبرك سرحقية جنا حزب تقرأي زخبرك كافتم عالمنا زلو وحدات زي قرطمو جاغان حزبتات حدا زخوانكا حزب تقرأي زخبرك سلطانن جغننتن زملليخا حزبنا ابزل خايو بشم بايتونا سلام ازو سلفزي ناي سلام سلفيو ازو سلفزي ناي وقع ايندلن سلفيو ازو سلفزي وعلن حقن يكبر زبل سلفيو ازي لو مقناز تعزمنا يو ناي مرص ابورد وسانه بايتو فيدريشن ازريق وز تبهاله وسانه بيت فردي اقيد وز تبهاله وسانه دراما ايو اب ايثيوبيا بناي وعل سامباز تنفس ناي وعل هلونا زلو تكلاو ناصنس زلو ولا حدث يلن اب ايثيوبيا حدا سبعي طرح يزلو كل انتقالات بملئنا بإثيوبيا زلوا انتقالات بناي أبي حمد سامبان طرح يستنفسا عندي علامة نايزي أكوي درامازي حزب حران حزب تقرأين كم ما قولا نمجج أو كم زخونة ملختي كم محلال في دلي تتحقي زين نهالوه ناي أبي تجارو نحنا كم بايتنا سعدو بانداتات نولم نأتناتي كعجبون نأتناتي كنصهون هذا جزء أبي أي فلتون ناي أغنيو تشاغريو ويكعنا يمحرائيو إلهم كلتي حزب نمججاو نابتي مسأوديا وديت زليلهم بمتاو شاف بالحي ناي سنتات كوينم يوم بخالي جز كعا مريتنا نبيت فردوسيدوم أفراس أبي حمد مخانم دقيمة مرقاقي ساميهم حزب تقرأين حزب محران جن قديمهم نقيهم ناي سلام تصمدو فطيرهم صانيحهم يوم بعفشا كلهم سلام تصمم حزبتات سمين كالت حزبتاتن نقحاتهم لعلي 4 كيلو كوينو أقدمهم ناي سلام صمدو تواريدهم فطيرهم صانيحهم يوم سلازي ازوم ناي أبي حمد ناي أفدق منصاف انت زي كنا يلوم زكرادهم زلو وحدات حواتنا نزيهم زلنا ملختي جزء متعزازب ايو نزي حلف جزء زي حلف حصار سرح اي تسرحو ناي أبي حمد فرسن قارن كوينكم حزب تقرأين حزب حران نمججاو اي تدكمو وكابه 4 كيلو نمرواي تباهيلو سلام ناولكم وق نحزب تقرأي اي توالدو كبلي دالي زخبركا جغنا حزب تقرأي سالا ناي سلام ناي سنيتن ناي محزنتن صمدو زفطركا كبان عصوان بوحلنا خاسيركا يخا بلصقنا قدم حزي كلتا سلسته غزي وق خفت تنعي لكايو نغير جن سالا محزنت زفطركا ندحري تملسيو حزون حشكي يصوارن سراويتن يصقعلو هزن تولعوا غنا شح جنبار سلتخونو انتولعوا ناي بوليتيكا عرسه قتلتي هتكون ازو بزي كاوق كالي زي فلت اصنات سرعات مسهزوم حرا عين واقعن بموالنا حمام رأس حيزو والله مسهز بإرترا تفاتيتنا ينبرن سلازولنا نايقون نوقعت حيزو والله حزب تقرأي مس كلهم قروابتو سلامن سنيتن بمفتاحو قرصات كبد حيزو والله
ህዝቢ ትግራይ ሎሚ ከም ትማሊ በይንኻ ሰማይ ኣይፈርሰካን እዩ ከማኻ ንሰላም ደው ዝበሉ ናይ ህልውና ሓደጋ ዘለዎም ጎረባብቲ ህዝብታት ኣብ ጎንኻ ኣለዉ ጸገምካ ጸገመይ ዝብሉ ኣሕዋት ህዝብታት ኣብ ቀረባን ኣብ ርሑቕን ኣብ ጎንኻ ኣለዉ ሎሚ ፀሓይካ እናበረቐት እያ ትኸይድ ዘላ እዙ ምስ ሰላም ፈፂሙ ዝተባእሰ ኣጽናት ስርዓት ውዕል ፕሪቶርያ ይኹን ሕገ መንግስቲ እምብለይ ኣይኽብርን በጀት ጠንጠነለይ ኣይህብን ነዳዲ ኣይሰድድን ተፈናቐልቲ ኣይምለሱን ገና ካልኦት እውን ከፈናቐልየ ብቕፅመይ ዝወረርክዎ 40% መሬትኩም ኣይምልስን ኣብታ ዝተረፈት 60% ትግራይ እውን ብሰላም ክትነብሩ ኣይፈቅድን እንደገና ካልኣይ ጆኖሳይድ ክፍጽም ኢሉ ይህንደድ ኣሎ መላእ ህዝቢ ትግራይን ህዝቢ ኢትዮጵያን ማሕበረሰብ ዓለምን ክፈልጦ ዘለዎ መን እዩ ሓድሽ ውግእ ክኸፍት ጋዕገልጦም ዘጓዓዝ ዘሎ ህዝቢ ትግራይ ኣብ ገዙ እዩ ዘሎ ህዝቢ ኤርትራ ኣብ ገዙ እዩ ዘሎ ህዝቢ ኣምሓራ ኣብ ገዙ እዩ ዘሎ ህዝቢ ዓፋር ህዝቢ ሱዳን ኣብ ገዞም እዮም ዘለዉ ውግእን ወረ ውግእን ኣይደልን ዝብል ዘለዉ ዞም ህዝብታት እዚኣቶም እዮም ብልጽግና እዩ ናብ ገዛና ውግእ ክኸፍት ዝንቀሳቐስ ዘሎ እዙይ ንምኽባስ እግረ መንገደይ ንልሂቃን ኣምሓራን ንልሂቃን ኤርትራን ብሓፈሻ ንኹሎም ናይ ሰላም ጽምዶ ዝፈጠሩ ህዝብታት ዘርእይዎ ዘለዉ ንቕሓትን ሓድነትን ተወፋይነትን ብሽም ባይቶና ናእዳይ ክገልጸሎም ይደሊ ቅድሚ ሕዚ ዝተጋገናዮ ጌጋታት ይኣኽለና ኢሎም ጓንቲ ናይ ኣብይ ኣሕመድ ኮይኖም ንሓዎም ንወገኖም ህዝቢ ትግራይ ብዙሕ በደል ወላ እንተብፅሑ እንተይረፈደ ህዝቢ እውን ናይ ሕሉፍ ይኣኽለና ምባሎም ናይ ጽንተት ሓይሊ መሳርሒ ኣይንኾንን ኢሎም ሓፍ ዝበለ ዝበረኸ ንቕሓት ሒዞም ምስ ህዝብና ናይ ሰላም ጽምዶ ብምፍጣሮም ናእዳይ ክገልጽ ይደሊ እቲ ሓድሽ ውግእ ሓድሽ ኩናት ክውልዕ ዓምባኽ ሰራዊቱ ዘጸግዕ ዘሎ ሰብኣይ ግና ክትሞታ ግዲ ደሊኽን ፈሲ ኣብዚሕኽን ዝብል መልእኽተይ ከመሓላልፈሉ ደሊ ዝኸበርካ ህዝቢ ትግራይ መዋፀቕኻ ሓድነትካ ስጢምካ ኩሎም ናይ ሓሳብ ፍልያትካ ብሕደር ኣጽኒሕኻ ዓድኻን ሪምካን ብስምረት ክትሕሉ ይላቦ ምስ ኩሎም ናይ ህልውና ሓደጋ ዘለዎም ህዝብታት ሰሚርካ ተዋዲድካ ናይ ሰላም ጽምዶ ብምፍጣር ውግእ ክተትርፍ እምብንተ ኢሉ ከዓ እታ ውግእ ሓጻርን ኣብ ምድሪ ቤቱን ተጀሚራ ኣብ ምድሪ ቤቱ ክትውዳእ ምስ ካልኦት መሓዙት ህዝብታት ክትዋደድ ብሽም ባይቶና ጻውዒተ የቕርብ ናይ ዘመናት ዕንክሊል ከምኡውን ናይ ዘመናት ዕንክሊል ንሓንሳብን ንሓዋርን ዕልባት ክረክብ በብ20 ዓመቱ ወይ በብ30 ዓመቱ ዘጋጥመካ ኩናት ዘየላጢ ውሳነ ክትወሉ ናብ ስልጣንኻ ክትምለስ ሽኻልካ ካብ ኣዲስ ኣበባ ናብ ሕምብርቲ ትግራይና ናብ ኣኽሱም ክትምልሶ ወርቃዊ ግዜ ስለ ዝኾነ ኣካል ናይዚ ወርቃዊ ታሪኻዊ ቃልሲ ክትከውን ብሽም ባይቶና ጻውዒትና የቕርብ ክብርን መጎስን ሰማዕትና የቐኒየለ